چند ݙینہہ پہلے دا واقعہ ہے، ڈیرہ غازی خان دا ہک کباڑی بندہ ہئی، کباڑ دی دکان لائی پیا، اوکوں دنیا کائنات آلے پکڑ ڳئن، فون کیتے نے، اساں فلانا تیݙا انتظار تے فلانا کم، ایویں اوکوں کوڑ مار کے اغوا کیتے نے، سندھ دے علاقے گھن ڳئن، اوکوں پکڑے نے تے تاوان دا مطالبہ کیتے نے۔ او بندہ بڑا غریب ہئی، بندہ بڑا پریشان ہئی، ابا اوندا مر ڳیا، بندہ نوجوان ہا، اماں اوندی ٻڈھڑی ہئی۔ جیڑھے ویلے ویڈیو تاوان واسطے بھیجی ڳئی ہے، زنجیریں اچ جکڑیا پیا، لکڑیں پیاں لڳدیاں، دھاڑیں پیا کڈھدا۔ ماں نے جیڑھے ویلے ویڈیو the clip ݙٹھے، برداشت نہیں کر سڳی۔ اماں مر ڳئی ہے، فوت ہو ڳئی ہے۔ ہک ݙو ݙینہہ پہلے دا واقعہ ہے۔ اڄاں وی ساکوں رووݨ نہیں آیا۔ ݙسا حالات کیویں ٹھیک ہوون؟ چکی اچ مظلوم پسدا پئے، تیݙے میݙے اپݨے روپے دی ریل پھیل ہے۔ لوک بکھ کے مردے پئن، تیکوں میکوں اے سی کے چھٹکارا نہیں ملدا۔ یتیمیں دے اتے ظلم پیا وڄدے، تیݙے میݙے حالات اڄاں درست نہیں ہوئے۔ اللہ۔